کنگلی نے اوپر کھنگارے لوڑنا۔ کیا تقریباً؟ Oh my gosh، فیکو انٹرویو دے رہا ہے۔ السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان حسن تے تساں تکی رہے ہو ماڑا یوٹیوب چینل ایچ کے ولاگز۔ دو تین دن تھی صحت کافی خراب سی تے میں کوئی ولاگنگ نہ کری سکیا۔ تے اج کوئی تھوڑا بہتر ہویا، سٹیبل ہویا۔ تے چلو تساں خوبصورت نظارے دسنے آں۔ نکیال آزاد کشمیر نے موسم وی خراب ہی ہے تقریباً، موسم وی خراب سا، پچھلے دن انٹرنیٹ گڑبڑ کرنا لاسیا۔ اج وی تقریباً خراب ہی آ، بادل چھائے نے، لیکن بارش نہیں ہوئی رہی اس لے۔ کوئی پتہ نہیں کہڑے لے ہوسی، کیونکہ 7 تاریخ توڑی دسی نے بارشاں۔ تے چلو پھر اج نی ویڈیو شروع کرنے آں۔ جی تے ناظرین، اساں موجود ہے ساڑے پیارے بھائی عتیق۔ تے عتیق بھائی، تساں کیا یہ جڑا موسم ہے اج نا، اس نے بارے تساں کیا آخنا چاہنے ہو کہ یہ موسم کیوں انگڑائیاں لے رہا ہے آج کل؟ اساں نا نا موسم ختم ہی ہوئی جائے تے ٹھیک رہسی۔ وہ کیوں، سردی زیادہ ہی؟ سردی زیادہ ہے، اگے اکتوبر نومبر ہی بنے آ۔ ادھر ادھر کری چھوڑو نا۔ داڑے چوں ایک کڈنا چھوڑو نا۔ تے اچھا، تے بارشاں نے بارے کیا آخنا چاہنے ہو؟ کدے صبح بارش ہونی، پچھلے ٹائم نہیں ہونی، یا پچھلے ٹائم ہونی، صبح نہیں ہونی، سردی، طوفان قسم سوچ فکر تے اساں ہی کرنے آں، کدے ختم ہی ہوئی جاندا، ٹھیک ہے۔ ہن کہ کیاں کہ اتنی سردی برداشت نہیں ہونی ہے۔ ہاں، یہ گل تے ہے۔ نہیں، میں تے گھر کنا الحمدللہ، I am fit now. ماشاءاللہ۔ ہاں جی فیصل صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت بھی ٹھیک ہے؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ تے اج بازار گئے سو تساں، بارش ہوئی تے ادھر آئے ہو تے موسم ٹھیک ہی ہے تقریباً۔ Oh my gosh، فیکو انٹرویو دے رہا ہے۔ اوئے نہ سو فیصل ہی۔ کیا آخنا چاہنے تو بارشاں نے بارے؟ بارشاں بے کا اساں، اے اللہ نی مرضی ہے، جلا ہوئی جانی، جلا چاہنے نہیں ہونی، نہیں ہونی۔ بن گئے ہو۔ تو سٹار بھی بنی سکنا۔ بنی سکنا ہے۔ فیصل صاحب، یہ کیا ریسرچ چلی رہی ہو چڑیا نے بوٹے تساں؟ کنگلی نے اوپر کھنگارے لوڑنا۔ السلام علیکم فائز بھائی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے فائز بھائی، آپ ٹھیک ہیں؟ جی ٹھیک ٹھاک۔ بھائی، آپ موسم کے بارے میں کیا کہنا چاہتے ہیں؟ کیا کہہ سکتے ہیں جی، موسم بڑا خوبصورت ہے، مزہ آ رہا ہے بہت۔ موسم اس میں ٹھنڈا ٹھنڈا موسم ہے نا۔ ہاں، سردی نے مری ہے تے مزے اچھنے۔ ہاں جی فیصل صاحب، کیا تکی رہے ہو؟ کڑیاں تکنا، او کیمرہ بند کرو، کڑیاں۔ جی ناظرین، تے ہن اساں ایک وار کر جائی رہے ہاں۔ تے حسن بھائی ساڑے کولوں پچھیا موسم نے بارے، تے ہن اساں انہاں کولوں پچھنا۔ حسن بھائی، یہ موسم نے بارے کیا آخسو تساں؟ دیکھیں جی، موسم تو بہت ہی اس وقت خوبصورت ہوا ہوا ہے۔ دیکھیں، آسمان پہ بادل چھائے ہوئے ہیں اور بارش کسی بھی وقت اتر سکتی ہے۔ ٹھنڈ کا بھی ماحول ہے ادھر پورا بنا ہوا۔ آج کوٹ میں گھر چھوڑ کے آیا ہوں، کیونکہ دن کو دھوپ تھی، لیکن اب دیکھیں بادل چھائے ہوئے ہیں، بارش ہو سکتی ہے۔ سردی بڑی طوفانی ہے اس وقت، تو بات اس طرح کی ہے کہ وہ کڑیاں اچھنی۔ موسم کا کیا کہ یہ کیا پتا کہ یہ فیصل کہہ رہا ہے میں بازار تھا تو بارش ہو رہی تھی اور ادھر آیا ہوں تو بارش۔ کیمرہ بند کر دیں، لگ کے آ رہی ہے۔ ہاں بھائی جوانو، موسم خراب ہے تے کیا خیال ہے، کیا کرنا چاہیے نا؟ میں نا پہلے فاتحہ پڑھی شنے جی۔ نہیں، میں آنا گھر جلنے آں، چاہ شاہ پی تے مڑی۔ میں نا ایک گھر جلنے آں، بننے آں تے نیاز کھائی تے چڑھساں بلے بلے بینے۔ پہلے فاتحہ والا کم کڈو نا، پھر اس دی بعد تکنے۔ ٹاس ماری کنے۔